بسم الله الرحمن الرحيم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. اور تو کچھ نہیں پاس ہمارے خواجہ, اور تو کچھ نہیں پاس ہمارے خواجہ, جی رہے ہیں آپ کی نسبت کے سہارے خواجہ. آج 28 مئی بروز ہفتہ, جو کہ ہمارے شیخ کامل نسل رسول اولاد بتول حضور سرکار پیر سید یحییٰ حسین شاہ صاحب اور نسل رسول اولاد بتول حضور سرکار پیر سید احمد سید شاہ صاحب, جو کہ چنور شریف سے تشریف لے کر ڈکی کوٹ میرا جی آ رہے ہیں, ہم دل کی اتھا گرائیوں سے انہیں خوش آمدید کہتے ہیں اور آئیں اس عشق و مستی میں ہمارا ساتھ دے کر دارین کی برکتیں حاصل کریں. مہربانی. تیری شان جلا جلالہ,
اے تیرا مظہر مصطفیٰ، تیری شان جل جلالہ، تیرا مظہر مصطفیٰ، تیری شان جل جلالہ، تیرا نام تو ہے ہر ایک شے کی ہے ابتدا، تیری شان جل جلالہ، تو ہے ہر ایک شے یاد سرمایا ایمان بابت، یاد سرمایا ایمان بابت، ہر گداد یاد سلطان بابت، جس کا وجود رحمت پروردگار ہے، رحمت پروردگار ہے، جس کا وجود رحمت پروردگار ہے، میرا وہ جان آزاد وہی غم گسار ہے، طیبہ کی سرزمین تیرے باب در کی خیر، تجھے ہے دل کو چین نظر کو قرار ہے، حضور میری تو ساری، حضور میری تو ساری، بہار آپ سے ہے،
سرورہ قدم سے حضور میری تو ساری بہار
हजूर आपकी निस्बत का कर्म है ये मुझ पे। लोग कहते हैं गुलाम है बता मुझको मेरा करा गया
میرے عمل شاہ سے جگ دے رہے نقل مال کی حسن دے دے سے نخرے ناز کرانتے پھب دے غریب کو اج دینی خسم آباد سردار قرآن کی غیر وقتے پر دے کج دے نہیں سیاہکار ہوا کا بڑی ندامت ہے سیاہکار ہوا کا بڑی ندامت ہے سیاہکار ہوا کا بڑی ندامت ہے قسم خدا کی میرا قسم خدا
सुना कहा मेरी हस्ती ये हाजरी का शरफ ये हाजरी का शरफ बार बार दखल है इसमें शऊर मुझे रखते हैं वो निगाह में ये कदम है मेरे हजूर का इस जमीन से दिलदा आप मेरे हैं इस यकीन से दिलदा आप मेरे हैं के तौकीर हूँ मैं हाँ बड़ा ही साहिबे तौकीर हूँ मैं नबी की आल कि तुम ही हूँ मैं नाकाम तमन्ना हूँ तो क्या कम गुलामी गुलामी शब्बरो शबीर हूँ Oh,
شب حیات نظرِ کرم جگ اٹھی سرورِ انبیاء دی بے شعور لکھاں با شعور بن گئے قسمت کھانا بدوشاں دی جاگی اٹھی اجڑ چار دے فیضِ کنجور بن گئے قسمت کھانا بدوشاں دی جاگی اٹھی اجڑ چار گنجور بن گئے جتھوں جتھوں دی میری سرکار لگے انہاں رستیاں دے درے دور بن گئے کوہے دور سردار دا اک پاسے کوہے دور سردار دا اک پاسے کوہے دور سردار دا اک پاسے کتے پتھراں دے جبلے دور بن گئے محبت محبت کو کا سلا ہے سے کون دیتا ہے
हजूर आप दिया तो मैं अश्क बहते हैं, हजूर आप दिया तो मैं अश्क बहते हैं, हजूर आप दिया तो आप से है, दे आ गया
से है।